السلام علیکم، میرا ناں شاویز ہے، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی ولاگر۔ جنہاں چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو۔ ول شروع کریں پئے اڄ دا مزیدار ولاگ۔ ہے، چلدے پئے ہیں رینج دا، تھوڑا جیہاں کم ہی آئی تے گݙی سروس کراوݨی ہے رینج دا اݙے دو۔ چلدے پئے ہیں رینج دا۔ کل تہاکوں پتہ ہے ٹور تے ونڄݨے لمبے، ہیں واسطے گݙی فل ݙیکھو بھری پئی ہے وچوں ٻاہروں۔ ہیں کوں سروس کراوݨی ہے سئیں، ہیں واسطے رینج دا چلدے پئے ہیں، اتھوں سروس کروینے ہیں گݙی کوں۔ گݙی دی نیو کنڈیشن گھن آنے ہیں۔ کل تہاکوں پتہ ہے بہت دے ٹور تے چلݨے، بہت لمبا ٹور ہے، ہیں واسطے گݙی وی آئی پی چمکی ہوئی ہووے، فل بھری پئی اندروں سئیں۔ اے حال ہے سئیں گݙی دا۔ تہاکوں وی آئی پی مزیدار ولاگ تھیوݨ والا ہے۔ ساݙے چینل کوں جنہاں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو۔ چلدے پئے آں پر رینج دا، ہاشم خان کھڑے پروں۔ اے تاں ہی بھریندا پئے سئیں۔ رینج دا چلدے پئے آں، تہاکوں اتھائیں ڄلدے ملدا، ویو ݙکھینا سئیں۔ Welcome back viewer, گݙی کوں لا ݙتے اتے سئیں۔ ہݨ سروس کریندے پئے نے، آکھے میں وچوں اندروں میں کپڑا مرائے وچوں سے وی آئی پی۔ حال تک ݙکھینے کیویں بݨدی۔ ملک عدنان ہے کنا دکان تے، ہوندا ابو کی روڈ ڳیا ودا ہے۔ نہ تاں اوکوں چڑھاواں، کلھا والا آیا پیا، اڄ پہلی دفعہ گݙی دھواوݨ سئیں۔ گݙی کھڑا ݙتی اتے سئیں، سروس کریندے نے، ول تہاکوں انشاءاللہ ݙکھینے۔ رینج دا ہے تے ݙیکھو سامݨے۔ رینج دا بورڈ لڳا کھڑے، اے ݙیکھو۔ گݙی کھڑی ہے اپݨی۔ A few moments later. Welcome back viewer, میکوں دوست آ ڳیا، لنگھدا پیا، چڑھا تے ڳیا آپ دے دائرے اچ۔ سئیں میں نہیں ڳیا، ٻاہر چھٹ لئی ہے، 20 منٹ، ادھا گھنٹہ پچھوں آیا، کار سروس تے کھڑی ہے۔ کتنی پیاری لڳدی کھڑی، ݙیکھو۔ اڳوں دی لک تہاکوں ݙکھینا سئیں۔ چاچے وی آئی پی کار ݙتی ہے۔ اے سئیں لک اڳوں دی سئیں۔ ماشاءاللہ، چاچا چمکا ݙتی ہے، چاچا چمکا ݙتی وے کری۔ لش پش، ہے نا چاچا جی؟ دعا کیتی، لش پش تھی ڳئی ہے۔ چاچے چمکا ݙتی ہے، وچوں تہاکوں ݙکھاواں، اے ݙیکھو تے۔ وچوں وی آئی پی بݨ ڳئی ہے سئیں، چاچے چمکا ݙتی، چاچے دی مہربانی ہے سئیں۔ اے ݙیکھو سئیں، ماشاءاللہ۔ چلدے پئے ہیں سئیں گھر، ہݨ زیادہ کرو سدھا گھر، تاں گھر ڄلدے ملدا سئیں اتھے۔ ماشاءاللہ، چمک ڳئی گݙی۔ A few moments later. Welcome back viewer, تہاݙا بھرا تہاݙے سامݨے آ ڳئے چٹکیاں دے وچ۔ پچھاں گݙی شݙی کھڑی، تھوڑا جیہا ریسٹ کیتے تے کل ٹور ہے سئیں۔ دعا کرو خیر خیریت نال ٹور تے ڄلوں۔ کل انشاءاللہ چلدے پئے ہیں سئیں ٹور تے، بدھ تریخ، کل بدھوار ہے سئیں۔ تریخ 15 ہے، میکوں لڳدا ہی میں پئے۔ کل چلدے پئے ہیں، ملک عدنان کوں فون کرینے، اوکوں سݨینے۔ خوش تھی ویسی، گݙی شݙی دھوا آیا میں تہاݙے سامݨے۔ 15 تریخ کوں اتھاں نکلسوں انشاءاللہ، ݙو ݙیہاڑاں اتھے سٹے ہوسی۔ جمعے کوں ول آسوں والی تے گھر۔ ٻہوں مزیدار تھیوݨ والے ولاگ سئیں۔ ولے the view آندا پئے شام دا سئیں، ملک عدنان کوں کال ملینے۔ ولے دے ݙیکھو ٻال سامݨے کھیݙدے کھڑن۔ اپݨی ٹیم جیڑھی یکی ہے انشاءاللہ چلسی ٹور تے سئیں۔ گݙی شݙی دھوا آیا، چمکدی کھڑی ہے ہݨ فل۔ اے ݙیکھو کھیݙدے کھڑن۔ اے ویو آندا پئے سامݨے تے۔ ملک عدنان the number ملا ݙتا سئیں۔ ہیلو۔ کتھے یار، میں ولاگ ݙو بݨیندا وداں۔ اللہ رکھا، کیا حال ہے؟ السلام علیکم۔ سلام کری رہے۔ سلام ٹھیک ہے، چینل۔ کݙے؟ چوکی دیر تک آسے؟ میں 7 گزار۔ چلو جلدی آ ول ولاگ کمپلیٹ کروں، کل اپݨا ٹور ہے انشاءاللہ، چلدے پئے ہیں۔ ہاں۔ کیا؟ کݙوں آئے؟ اے سئیں سامݨے the view ہے۔ چاتی آؤ۔ چاتی، ہاں، چلدے۔ عدنان نال ڳالھ تھی ڳئی اور رینج تے ڳیا، اوندے وال شال کٹواوݨ، خط بݨواوݨ، ݙاڑھی شاڑھی۔ اے سامݨے the view آندا پئے سئیں، میرے ݙیکھو گھنے نہیں گھنے۔ کیا ہی ویو ہے دیہات تے سئیں۔ دیہات تے وی آئی پی ماحول، کلچر، دیہاتی لوگ۔ یار میری سئیں سئیں والی عادت میں ختم کرینا، ادا ول بھل وینا، ہݨ ختم تھی ویسی انشاءاللہ چند ݙیہاڑاں وچ۔ کال کروں، کنا کھیساں، پکی ڳالھ ہے۔ کل آپاں چلدے پئے ہیں ہݨ لمبے ٹور تے، تقریباً 500، 400 کلومیٹر اتھوں اپݨے شہر کولوں دور ہے سئیں۔ دور ہے، ول آکھ ݙتے سئیں۔ سوری یار۔ اے ݙیکھو سامݨے the view, سورج غروب تھیندا ویندے سئیں۔ سورج غروب تھی ڳئے، میکوں لڳدا ہے میں دیرے دا تہاکوں ویو ݙکھاواں۔ گݙی غروب تھیندا پئے، ݙیکھو سامݨے چند ای سیکنڈ غروب تھی ویسی سئیں۔ ݙیکھو سورج غروب تھیندا پئے، چند ای سیکنڈ غروب تھی ویسی۔ اے وی آئی پی نظارے سئیں، نظارے ہن ولیج دے۔ ہک دے کروں ہی۔ اے ݙیکھو سامݨے جانور گھاس کھاندے کھڑے۔ ہولی ودا۔ ساری ٹیم کل ویندا پئے ٹور، احمد خان، میں، چاچا فیاض، ملک عدنان تے میرا بھائی علی۔ 400 کلومیٹر ہے اتھوں۔ کل والے ولاگ وچ تہاکوں ݙسیا ساں تاکہ تساں، او کیا سݙیندے، میکوں بھلا کھڑے لفظ۔ کل تہاکوں ہوں ولاگ وچ ݙسیساں۔ سامݨے مسجد پیاری کتنی لڳدی کھڑی ہے، ماشاءاللہ۔ A few moments later. Welcome back viewer, اڄ رات تھی ڳئی ہے سئیں، تہاکوں ویو نہیں ݙکھا سڳا، سوری، معذرت۔ ہݨ آئے کھڑے ہیں حاجی صاحب کوں ملدے، جیکے آئے دن نہیں واسطے چاچو ہوراں کوں ملے سے۔ فیضان خان کوں انشاءاللہ ملویساں تہاکوں، اوندی طبیعت خراب ہے، ملاں ہاں، طبیعت صحیح تھی ویسی، انشاءاللہ ملویساں۔ ملک عدنان کوں سݙینے، کل صبح ٹور چلدے پئے ہیں، 400 کلومیٹر دور ہے اتھوں کروڑ پکا تسیں مزہ آوݨ والا ہے اڳلے ولاگ ہے تہاݙے۔ جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو، جیڑھے نیو ہے۔ اڳلے ولاگ مزیدار تھیوݨ والے ہن فل۔ ہوا نہیں نکلدی گرم گرم، سردی ہے نہیں واسطے۔ اڳلے ولاگ دلچسپ تھیوݨ والے ہن، مزیدار۔ لائک کرو، چینل کوں سبسکرائب کرو۔ ول چلدے پئے ہیں کل 8 وڄے صبح صبح لاہور۔ تہاکوں ݙس ہی ݙتے بس۔ کݙے ویندے پئے فیاض؟ رینجر دا۔ آپاں کݙے ویندے پئے؟ آپاں کل؟ کل لاہور انشاءاللہ سویرے 8 وڄے نکل ویسے اتھوں۔ انشاءاللہ۔ بابا شہباز خان پروں ٻیٹھے۔ پہلی دفعہ ملاقات کرویندا پیا تہاݙی۔ ول کرویساں ہک ولاگ بݨیساں سدھا بابے جان۔ ہیں، ایݙو اے ودے۔ نیندر کریندا ودے۔ A few moments later. Welcome back viewer, میں ہݨ آیا کھڑاں، ٹائم تھیندا پئے 10، 10، نیندر آئی کھڑی۔ میں کیوں نہ ولاگ کنٹینیو کر گھنوں، کل صبح اٹھݨے 7 وڄے، 8 وڄے اتھوں نکلݨے، ڈھیر سارا سفر ہے، 5، 6، 7 گھنٹیاں دا ٹور دا۔ کل والا ولاگ مزیدار تھیوݨ والا ہے، چینل کوں سبسکرائب کر گھنو۔ میں آکھیا ݙساواں چا تاکہ ہݨ میں سمدا پیاں، جلدی صبح جلدی اٹھݨے نا، جلدی صبح ونڄݨے، 8 وڄے نکلسوں تاں 5، 6 گھنٹے لڳ ویسن۔ گھنٹہ کھن، 6 گھنٹے دا سفر ہے، گھنٹہ کھن ریسٹ کروں، رستے 7 گھنٹے لڳسن۔ 8 وڄے نکلوں، 8، 4، 3، 4، 5 وڄے، 4، 4:30 وڄے اتھیں پڄ ویسوں۔ انشاءاللہ کل دا مزیدار ولاگ تھیوݨ والا ہے۔ ملک عدنان ہݨ آپدے گھر ڳیا، کہ ولدا آیا، اتھے رہ ڳیا، آئی پیا۔ میں آکھیا توں سم، میں سمنا پیاں۔ میں ہݨ 10 the time ݙیندا پیا، میں ہی سمنا پیاں۔ انشاءاللہ کل توں ملدے ہیں، وی آئی پی ولاگ تھیوݨ والا ہے کل والا۔ ملدے ہیں تاں کل سئیں۔ تھینک کریندے پئے تے ولاگ دا اینڈ۔ میکوں امید ہے ساݙا ولاگ ہے تہاکوں اچھا لڳسی، اچھا لڳے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریں۔ ول ملدے ہیں ہک نیو ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔